اگر توکي سون وانگر چمڪڻو آ ته ٿورو باهه ۾ جمپ ڏيڻو پوندي. اگر توکي هيري وانگر ٿيڻو آ ته ٿورڙيون تڪليفون ڏسڻيون پونديون. دوست هيء دنيا بي رحم آ. هي دنيا توکي ڪڏهن اڳنا وڌڻ نه ڏيندي. پهريون ٿوريون تڪليفون ڏسڻيون پوندئي. پهريون ٿورا درد ڏسڻا پوندئي. پوء توکي ڪاميابي ملندي. پوء توکي گهڻو ڪجهه حاصل ٿيندو. ٿوريون راتين جون ننڊون ڦٽائڻيون پوندئي. ٿورو پاڻ سان ڪمپرومائيز ڪرڻو پوندي. ٿورو وقت سان ڪمپرومائيز ڪرڻو پوندي. دوست توکي هيري وانگر چمڪڻو آ ته هن دنيا کي ڪجهه نه ڪجهه ڪري ڏيکارڻو پوندي. دوست توکي سون وانگر چمڪڻو آ ته توکي باهه جو سهارو وٺڻو پوندو. جيتري تائين باهه جو سهارو نه وٺندين سون وانگر نه چمڪي سگهندين. دوست هيء دنيا وڏي بيرحم آ. هن دنيا ڪڏهن ڪنهن کي اڳنا وڌڻ ناهي ڏنو. جيتري تائين ٿوري تڪليف نه ڏسندين هيء دنيا توکي نه مڃيندي. هيء دنيا توکي ڪڏهن تسليم ڪونه ڪندي. جيتري تائين تون پنهنجو نالو پاڻ نه ڏيکائيندين. هيء دنيا ليڊر جي عادي ٿي چڪي آ. جيتري تائين تون ليڊر نه ٿيندين تيتري تائين دنيا تنهنجي ڪڍ نه لڳندي. پنهنجو نالو بڻاء. هيء دنيا نالو کڻندي تنهنجي ڪڍ ايندي. منهنجا دوست منهنجا ڀاء اڄ جي هن ڳالهه کي ياد ضرور رکجانء. هيء دنيا ليڊر جي عادي ٿي چڪي آ. عوام ته هونء به خوار آهي. توکي ليڊر ٿيڻو پوندو. جيتري تائين ليڊر نه ٿيندين ڪڏهن به هيء دنيا توکي تسليم ڪونه ڪندي. اگر هن دنيا کي پاڻ تسليم ڪرائڻو ٿي ته ڪجهه ڪري ڏيکار. ڪجهه نئون ڪري ڏيکار. ڪجهه اهڙو ڪري ڏيکار ته دنيا توکي مڃي ۽ تنهنجي ڪڍ لڳي. هن دنيا ۾ جنهن راتين جون ننڊون ڦٽايون آهن، جنهن پاڻ سان ڪمپرومائيز ڪيو آ، جنهن وقت سان ڪمپرومائيز ڪيو آ، انهن مان ڪو بل گيٽس ٿي ويو، ڪو مارڪ زڪربرگ ٿي ويو، ڪو جيڪ ما ٿي ويو، ڪو جيف بروس ٿي ويو. اگر توکي انهن وانگر ڪامياب ٿيڻو آ ته توکي راتين جي ننڊن سان ٿورڙو جهيڙو ڪرڻو پوندو، ٿورڙو پاڻ سان پاڻ وڙهڻو پوندوئي، ٿورو محنت جو جهان ڪرڻو پوندوئي، پوء ڏس ته تنهنجي ڪاميابي ڪيئن ٿي ٿئي، پوء ڏس ته تنهنجي واهه واهه ڪيئن ٿي ٿئي. پوء ڏس ته دنيا توکي ڪيئن تسليم ٿي ڪري. هيء دنيا بي رحم آ منهنجا ڀاء. جيتري تائين تون ڪجهه ڪري نه ڏيکائيندين، دنيا توکي تسليم ڪڏهن ڪونه ڪندي. جيتري تائين تون وقت سان جهيڙو نه ڪندين، وقت جي گريبان کي نه پڪڙيندين، تيتري تائين ڪجهه نه ٿيندي. توکي وقت جي گريبان کي پڪڙڻو پوندو. گريبان کي پڪڙي توکي پڇڻو پوندو ته مون کي ڪاميابي جو رستو ڏس. تڏهن وقت به بي رحم تو تي رحم ڪندو. تڏهن به وقت توکي ڪاميابي جو رستو ٻڌائيندو. دوستو مان آهيان سيد علي وقار. توهان ڏسي رهيا آهيو Syed Ali Waqar official YouTube channel. دوستو اهڙيون وڊيوز ڏسڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو. انشاء الله هي چينل توهان جي لاء تمام بهترين ثابت ٿيندو. منهنجون تمام نيڪ تمنائون ۽ دعائون توهان سان گڏ آهن.